السلام عليكم. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك في القناة تشجيعا لنا لنستمر بنشر المزيد إن شاء الله. السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بالجميع. إذا في الحصة الماضية كنا هضرنا على لا ديفينيسيون دان نومبر راسيونيل وقلنا c'est un nombre qui s'écrit sous la forme de A sur B tel que A et B sont des nombres décimaux relatifs et B différents de 0. Alors في هذه la séance إن شاء الله غنهضروا على signe d'un nombre rationnel. Signe d'un nombre rationnel. C'est-à-dire quand est-ce qu'il est positif, quand est-ce qu'il est négatif. Ok. Alors عندنا هنا واحد لاكتيفيتي سامبل تري سامبل وديجا جاوبت عليها باش نربحوا شويه الوقت حيت سهله ما فيها والو. الوغ هنا عندنا دي نومبر راسيونيل واخا شويه متشابهين ولكن بون دونك غناخذ تو لي كا ديفيرون وغنستعمل لي ميم ديستونس ا زيرو بور النيميراتور لي لو دينوميناتور. الوغ كيما كتلاحظوا هنا موان 3 sur 2 son nombre rationnel c'est le nombre qui représente le quotient moins 3 divisé par 2. Alors, le quotient moins 3 divisé par 2 est égal à moins 1,5 si on applique la règle de la division des nombres relatifs. On divise les distances à 0. 3 divisé par 2, ça fait 1,5. Et on applique la règle des signes, c'est contre. Donc, on a négatif divisé par un positif. Donc, négatif divisé par positif nous donne un négatif. Donc, le quotient est négatif. Ok. La même chose ici, 3 divisé par 3 sur moins 2, c'est le quotient de 3 divisé par moins 2. Donc, positif divisé par négatif nous donne un quotient négatif. Et 3 divisé par 2, les distances à 0, donc on obtient 1,5 aussi. Alors, le troisième, c'est moins 3 sur 2, qui est égal moins, entre parenthèses, 3 divisé par 2, c'est-à-dire ce nombre, bien cette fraction. Et on obtient aussi moins 1,5, c'est la même chose. Alors, ça c'est pour ces trois nombres. Et pour ce nombre, donc moins 3 sur moins 2, donc ici il est un peu différent. Donc on a deux signes moins au numérateur et dénominateur. Donc moins 3 divisé par moins 2. Donc un nombre négatif divisé par un nombre négatif. Donc selon la règle des signes, on a négatif divisé par négatif nous donne un quotient positif. Ok. Alors, donc on obtient 1,5 tout simplement, car 3 divisé par 2, ça fait 1,5. Et le signe moins divisé par le signe moins nous donne plus. Ok. Donc, ce n'est pas obligé de mettre ici plus 1,5. Il suffit de mettre 1,5. C'est juste. Ok. Alors, la même chose ici, plus 3 sur plus 2. C'est le quotient plus 3 divisé par plus 2. Qui est égal aussi à 1,5 car le positif divisé par le positif nous donne un quotient positif. Ok. Alors la même chose ici, 3 sur 2, c'est très simple, c'est la fraction 3 divisé par 2, ou bien le quotient 3 divisé par 2 qui est égal à 1,5. Ok. Alors la question 2, que remarque-t-on؟ بمعنى ماذا تلاحظ؟ انطلاقا من هذا العملية كامل اشنو كتلاحظ؟ دونك جو بونس الى لاحظنا مزيان هاد لي 3 نومبر اللي كاينين هنايا اللي اشنو الفرق بيناتهم. عندنا هنا في البروميي كا عندنا موان 3 سور 2 دونك ان نومبر نيجاتيف في النيميراتور و ان نومبر بوزيتيف في الدينوميناتور. اوكي. الوغ عطانا ان نومبر ديسيمال نيجاتيف هنا دونك لو كوسيون لي نيجاتيف. لا ميم شوز هنايا 3 سور موان 2 عطانا ميم ريزولتا. Et moins 3 sur 2 aussi, on obtient moins 1,5. اللي هما كلهم تساوي. C'est-à-dire هاد لو نومبر كيساوي هذا كيساوي هذا. حيت كلهم اللي حسبنا لا فالور ديسيمال ديالهم لقيناهم كلهم كيساوي moins 1,5. Bien. Donc on en déduit que moins 3 sur 2 est égal à 3 sur moins 2 est égal à moins 3 sur 2. بمعنى هاد السين موان إلا كانت عندنا مثلا هنا في النيميراتور ممكن ننزلوها للدينوميناتور نعطيوها للدينوميناتور ولا ممكن نحطوها غير على السطر. اوكي. دونك وكيبقى لو ميم نومبر. اوكي. الوغ باغ كونطخ هنايا نشوفوا هنا شويه الى ان بو ديفيرون. عندنا موان 3 سور موان 2 دونك عطاتنا 1,5. دونك هنا النيميراتور والدينوميناتور عندهم ميم سين اللي هي نيجاتيف نيجاتيف و لا ميم شوز هنايا بلس 3 سور بلس 2 دونك عندهم ميم سين و on obtient
ان كوسيون كي بوزيتيف. ونفس الشيء هنا، حيت غير ما درناش هذيك لاسين لو سين بلس، حيت كتعرفوا بلي لو سين بلس بور لي نومبر بوزيتيف ني با اوبليغاتوار. Alors, il suffit de mettre 3 sur 2, donc on obtient aussi le même résultat, c'est 1,5. C'est-à-dire, moins 3 sur moins 2 est égal plus 3 sur plus 2 est égal 3 sur 2. Ok? Donc, car tous égale 1,5. Donc, باختصار هنا ممكن نقولوا بلي راه إلا كان عندنا numérateur و dénominateur عندهم signe contraire كما كتشوفوا هنا نيجاتيف على بوزيتيف و بوزيتيف على نيجاتيف، وعندنا هنا بوزيتيف على بوزيتيف ولكن كلشي مضروب في السين موان. دونك هنا كنحصلوا على ان نومبر راسيونيل نيجاتيف. باغ كونطخ الى عندنا ميم سين بالنسبه للنيميراتور و دينوميناتور، سوا نيجاتيف على نيجاتيف ولا بوزيتيف على نيجاتيف على بوزيتيف باردون، donc on obtient toujours un nombre rationnel qui est positif. Donc 1,5 qui est supérieur à 0 et moins 1,5 qui est inférieur à 0. Ok? Alors, donc هنايا هذه الملاحظة اللي ممكن نستنتجوها من هذا la première question. Et la question suivante, قال لك هنايا que peut-on dire des nombres rationnels? Donc à l'aide de la première question, donc on peut donner une propriété qui relie ces nombres rationnels. Moins a sur b et a sur moins b et moins a sur b et moins a sur moins b et a sur b. Donc هنا درنا واحد ليكزومبل وكان نشونجيو غير في السين، مره كنعطيوها النيميراتور مره دينوميناتور مره بجوجهم مره فوالا، وكنشوفوا دونك لوكاسيون اللي كنحصلوا عليه. Alors, ممكن نجربوا نتوما بالنسبه لي زوتر نومبر راسيونيل كيل كو سوا لي نومبر راسيونيل. دونك غتلقاو لي ميم ريزولطا، بمعنى توجور ملي كنعطيو ان لو سين نيجاتيف الا كان عندنا نيميراتور نيجاتيف و دينوميناتور بوزيتيف، ولا المهم نيميراتور و دينوميناتور عندهم السين كونترير، واحد فيهم بوزيتيف وواحد نيجاتيف بحال هكا ولا بحال هاد لوكا ولا هاد لوكا، ولا هاد الترويزيام كا حتى هي راه كتشبه ليهم. Donc toujours كنحصلوا على un nombre rationnel négatif. Par contre, il a un numérateur ou dénominateur عندهم même signe, soit négatif soit positif, كيكون عندنا un nombre rationnel positif. OK? Donc هنا استعملت A et B pour parler d'une façon générale. Donc pour généraliser cette propriété tout simplement. غير هنا خصنا نردوا البال B il doit être différent de 0. OK? Car il représente le dénominateur ou bien le diviseur de ces divisions. Ok? Alors, donc on a moins A sur B, ou A sur moins B, ou moins A sur B. Donc, les trois premiers nombres rationnels qui sont les trois qui sont dans la première question. Donc, le signe qui est dans le numérateur, من بعد عطيناها الدينوميناتور، من بعد حطيناها في السطر. دونك هادو كاملين غيكونوا كيتساواو. اوكي؟ اي لي دو ديرني دونك موا ا سور موا بي حتى هو كيشبه هذا، و ا سور بي كيشبه هذا ولا لهذا، حتى هو بجوجهم راه اون بو دير كو دونك اون ايسي بلس. اوكي؟ الوغ لي دو ديرني حتى هما متساويين، دونك كاين هنا التساوي وكاين هنا التساوي. اوكي؟ الوغ donc ممكن نقولوا donc on peut en déduire cette propriété tout simplement اللي هي إلا عندنا un nombre rationnel a sur moins b راه كيساوي moins a sur b وكيساوي moins a sur b. اوكي؟ دونك moins هنا عطيناها للنيميراتور وهنا حطيناها على السطر. اوكي؟ ولا إلا عندنا moins a sur moins b راه كيساوي a sur b. donc ممكن on peut simplifier par le signe moins et on obtient a sur b tout simplement. الوغ باش تاكدوا بلي راكم فهمتوا هادشي اللي شرحت، دونك اللي ما فهمش من اول مره ممكن يعاود يسمع ليه ويشوفو مزيان. كنظن راه ماشي شي حاجه معقده. الوغ باش تاكدوا بلي راكم فهمتوا مزيان هاد البروبريتي، غنعطيكم واحد ليكزارسيس نتوما تجاوبوا عليه، وكنظن بلا ما نصحح معكم نتوما تقدروا تصحوا راسكم حيت ماشي شي اكزارسيس اللي هو معقد.
دونك هنا عندكم compléter à l'aide des signes égal ولا différent. دونك différent هي الكونترير ديال l'égalité. اوكي دونك عندكم هنا دي النومبر راسيونيل غتشوفوا واش مثلا موان 2 sur 13 كتساوي 2 sur 13. إلا كتساويها دونك غدير إيكال، إلا ما كتساويهاش دونك غدير ديفيرون تو سامبلومون. دونك هنا غديرو كومباريزون دي سين. دونك مثلا هاد لو نومبر راسيونيل واش نيجاتيف ولا بوزيتيف، وهذا واش نيجاتيف ولا بوزيتيف. دونك إلا عندهم ميم سين مثلا كلهم نيجاتيف ولا كلهم بوزيتيف دونك غديرو هنايا لو سين إيكال، سينو غديرو لو سين ديفيرون تو سامبلومون. فوالا.